الله سائين کي عرض ڪيو ته منهنجا رب اسان کي صالح اولاد ڏي، ڇڙو اولاد نه، صالح اولاد. رب هب لي من الصالحين. سنڌيء ۾ پهاڪو آهي ته اهو سون ئي گهوريو جيڪو اديء جي ڪنن کي ڇا چوندا هئا ته چيري ڇني. چوندا هئا توهان وٽ الائي چوندا آهن الائي نه. اهو سون گهوريو جيڪو. ٽوڙي سائين. ڪنن کي ٽوڙي. ڪنن کي جيڪو ٽوڙي، ڇو ته اديء جا ڪن قيمتي آهن، سون ايڏو قيمتي ناهي. اها اولاد ڪهڙي ڪم جي جيڪي ابي ۽ امان جي بي عزتيء جو سبب بڻجي. الله کان دعا ٿو ڪيان ته الله تعاليٰ سڀني جي اولاد کي صالح بڻائي. ائين نه ته ڏوهه ڪري پٽ لوڙي ابو. شل اهڙي اولاد کان الله تعاليٰ حفاظت فرمائي. الله تعاليٰ سڀني جي ٻچڙن کي صالح بڻائي، قرآن مجيد جو حافظ ۽ عالم بڻائي. شروعات ڪيان ٿو رب ڪريم جي ٻاجهاري نالي سان، ٿورڙو توجه. قول آهن ته خاطي، خاطي مان، ستار تون. شل نه ڪنهن جو عيب ظاهر ٿي پئي. پوء ماڻهو پنهنجا عيب وسري ويندا، انهي جي عيب تي نظر هوندي. الله تعاليٰ کان دعا آهي ته الله تعاليٰ عيبن کان بچائي، پر جيڪڏهن ڪو عيب ٿي ٿو پئي ته رب شل سڀني جي پرده پوشي فرمائي، الله تعاليٰ سڀني کي ڍڪي. ٻولن ته خاطي مان، ستار تون، ڏوهي مان، غفار تون، عاجز مان، جبار تون، گهرندڙ مان، ڏاتار تون. انهي ٻولن سان شروعات ڪيان ٿو، ٿورو توجه. خاطي مان ستار تون، ڏوهي مان غفار تون، عاجز مان جبار تون، گهرندڙ مان ڏاتار تون، خاطي مان ستار تون، ڏوهي مان غفار تون، عاجز مان جبار تون، گهرندڙ مان ڏاتار تون، خاطي مان ستار تون، ڏوهي مان غفار تون، عاجز مان جبار تون، گهرندڙ مان ڏاتار تون، خاطي مان ستار تون. او دو عالم ۾ هڪڙو سهارو منهنجو خدا تون آهين، منهنجو خدا تون آهين. او دو عالم ۾ هڪڙو سهارو منهنجو خدا تون آهين، منهنجو خدا تون آهين. بيشڪ پنهنجن ٻانهن سان رب ليکا ڪندو تون ناهين. بيشڪ پنهنجن ٻانهن سان رب ليکا ڪندو تون ناهين، ليکا ڪندو تون ناهين. منهنجو ٻيڙو تار تون، ڏوهي مان غفار تون، عاجز مان جبار تون، گهرندڙ مان ڏاتار تون، خاطي مان ستار تون. ڏوهي مان غفار تون، عاجز مان جبار تون، گهرندڙ مان ڏاتار تون، خاطي مان ستار تون. او منهنجن عيبن تي رب تنهنجي هردم پرديداري. هر دم پرديداري منهنجن عيبن تي رب تنهنجي هر دم پرديداري هر دم پرديداري محشر ۾ ڀي مون کي کپي ٿي تنهنجي سائين ستاري محشر ۾ ڀي مون کي کپي ٿي تنهنجي سائين ستاري تنهنجي سائين ستاري ڍڪي جو ڍڪڻهار تون ڏوهي مان غفار تون عاجز مان جبار تون گهرندڙ مان ڏاتار تون خاطي مان ستار تون ڏوهي مان غفار تون عاجز مان جبار تون گهرندڙ مان ڏاتار تون خاطي مان ستار تون. او مون ڪمزور حقيرت مولا تنهنجي آهي نوازش تنهنجي آهي نوازش مون ڪمزور حقيرت مولا تنهنجي آهي نوازش تنهنجي آهي نوازش تون ٿو پالين تون ٿو هلائين تون ئي آهين وارث تون ٿو پالين تون ٿو هلائين تون ئي آهين وارث. تون ئي آهين وارث هيڻن جو آڌار تون، ڏوهي مان غفار تون، عاجز مان جبار تون، گهرندڙ مان ڏاتار تون، خاطي مان ستار تون، ڏوهي مان غفار تون، عاجز مان جبار تون، گهرندڙ مان ڏاتار تون، خاطي مان ستار تون. او غافل بڻجي غفلت ۾ آ ساري حياتي گهاري، ساري حياتي گهاري. غافل بڻجي غفلت ۾ آ ساري حياتي گهاري، ساري حياتي گهاري. مجرم عاصي بيحد آهيان تو در توبه زاري. مجرم عاصي بيحد آهيان تو در توبه زاري، تو در توبه زاري. بخش بخشڻهار تون، ڏوهي مان غفار تون، عاجز مان جبار تون، گهرندڙ مان ڏاتار تون، خاطي مان ستار تون، ڏوهي مان غفار تون، عاجز مان جبار تون، گهرندڙ مان ڏاتار تون، خاطي مان ستار تون. او تو در سائل بڻجي احقر آيو غلام قادر، کوسو غلام قادر. تو در سائل آيو احقر کوسو غلام قادر. کوسو غلام قادر. هٿڙا خالي جهول به خالي هر شيء ۾ آ قاصر. هٿڙا خالي جهول به خالي هر شيء ۾ آ قاصر. هر شيء ۾ آ قاصر. رحمت جو ڀنڊار تون، ڏوهي مان غفار تون، عاجز مان جبار تون، گهرندڙ مان ڏاتار تون، خاطي مان ستار تون، ڏوهي مان غفار تون، عاجز مان جبار تون، گهرندڙ مان ڏاتار تون. هي ڇا آهي ادا؟ جي سڄو پڙهان. الله سائين الله سڀني کي سياڻو بڻائي. هاڻي هيڏو وقت مان ويٺو هوم ته ڏيو ته مان ڏسي وٺان. هاڻي اسٽيج تي اچي ڏٺو هاڻي مان ڄڻ هٿ مهرباني ڪجو ڪيئن مان اهو ڏٺل ڪونهي. هاڻي جڏهن وري چپ ڪري وئي سڄي کي هيرو ڄڻ ڪو چوان هت ايترو وقت مان ته ويٺو هوم ته ڏئي ڏسي ڇڏيان. هاڻي ته تيستائين ٻيو ڪير تقرير ڪري ته مان ڏسان. بابا مون تڏهن ماڻهو ٿيندو آهي جڏهن ماڻهن جو يا ته چيل هجي اهو ادا ٺيڪ آهي ڏٺل به ناهي. هاڻي اسٽيج تي مان ٻيا چوان هي چوان ڀيرو ڏيان ڇا ڪيان هي توهان جي مرضي. بس ادا انا لله. شاعر به سياڻا اهي به چوندا آهن ته هاڻي مالڪن کي شعر لکي ڏينداسين ته اهي ضرور چورائيندس، اهي ضرور چورائيندا، پاڻ اسان علاج ڇو ڪيون؟ اهو آهي. سائين سجادو تنهنجو ٻچڙو ٺهندو نه، وري پئسا ان جا ٿين پوء. صفا ناجائز ۽ غلط ڪم آهي. اڳ ۾ ڏبو آ ته پوء ماڻهو ڦيرو ڏي ان کي ڏسي صورت خطي ڏسي ته ڇا مسئلو آهي. هاڻي هتي عين ٽائيم تي چوان ٿو اڳ ۾ توهان کي پوء ٻيا ٿا هلن جاتي بيٺو آهي. جي سائين. اڳ ۾ ته هڪڙي ڳالهه نوٽ ڪيو، اڄڪلهه شاعر گهڻا ٿي پيا آهن. هاڻي هي ڪٿان جو شاعر آهي؟ ڪير آهي؟ اهو چيو؟ شاعر ته کڻي ڪهڙو به توهان چورايو نه هتي ته ڀيرو ڏنو هوم ني. اهو پاڻ ڪٿي آهي؟ ها ڏس نه اها شاعرن جي سياڻپ ته اسان شعر لکنداسين مدرسي وارن ڏي، دعوت مدرسي وارن جي آ، اهي ڏيندس ته پاڻ ئي چوندو. هونء اسان به حاجيء کي ايلاز ڪيو نه ته بابا منهنجو به ڳاء، منهنجو به ڳاء. هنن اٽڪل اها ڪئي، هنن جو نه چئون ته پوء وري چوندا ڏٺي اسان جي مدرسي جو شعر نه چيائون. حالت اها آهي. هاڻي صابر کي پاڻ کي چئجان ٿو ته مون سان جيستائين پاڻ نه ملندو، نه ڳالهائيندو، تيستائين ڪڏهن به نه چوندومانس. ڀلي ڀلائي به نه چوندومانس. اهي اٽڪلون ٿا ڪرن پاڻهي. ها وڌ ۾ وڌ مسئلو آ ته باقي پئسن جو طعام نه ڏجو. ڏاڍو تنگ ٿا ڪرن اسان کي ماڻهو. چي منهنجو مصطفيٰ منهنجو محترم منهنجي خواب منهنجي خيال ۾. منهنجو مصطفيٰ منهنجو محترم منهنجي خواب منهنجي خيال ۾. منهنجي نظر ۾ منهنجي فڪر ۾. منهنجي نظر ۾ منهنجي فڪر ۾. منهنجي وصل منهنجي وصال ۾. منهنجو مصطفيٰ منهنجو محترم منهنجي خواب منهنجي خيال ۾. منهنجو مصطفيٰ منهنجو محترم منهنجي خواب منهنجي خيال ۾. جهڙو سونهن ۾ سينگار ۾ تهڙو ٻاجهه شفقت پيار ۾. جهڙو سونهن ۾ سينگار ۾ تهڙو ٻاجهه شفقت پيار ۾. جهڙو صورتن تهڙو سيرتن جهڙو صورتن تهڙو سيرتن نه ڪو نقص حسن و جمال ۾. منهنجو مصطفيٰ منهنجو محترم منهنجي خواب منهنجي خيال ۾. منهنجو مصطفيٰ منهنجو محترم منهنجي خواب منهنجي خيال ۾. منهنجي نظر ۾ منهنجي فڪر ۾. منهنجي وصل منهنجي وصال ۾. منهنجو مصطفيٰ منهنجو محترم منهنجي خواب منهنجي خيال ۾. ڏسي حسن يوسف ڇا ٿيو، رڳو عورتن هو هٿ ڪٽيو. ڏسي حسن يوسف ڇا ٿيو، رڳو عورتن هو هٿ ڪٽيو. بڻيا ٿيون گهور لک لک جانيون، ٿيون گهور لک لک جانيون، ڏسي آمنه جي لال ۾. منهنجو مصطفيٰ منهنجو محترم منهنجي خواب منهنجي خيال ۾. ٿيون گهور لک لک جانيون، ٿيون گهور لک لک جانيون، ڏسي آمنه جي لال ۾. منهنجو مصطفيٰ منهنجو محترم منهنجي خواب منهنجي خيال ۾. منهنجي نظر ۾ منهنجي فڪر ۾. منهنجي وصل منهنجي وصال ۾. منهنجو مصطفيٰ منهنجو محترم منهنجي خواب منهنجي خيال ۾. جيڪي ان جي رنگ ۾ رنگجي ويا اهي ماڻهو ڪيڏا اگهجي ويا. جيڪي ان جي رنگ ۾ رنگجي ويا اهي ماڻهو ڪيڏا اگهجي ويا. بڻيا يار گوهر ٻيا به پر. بڻيا يار گوهر ٻيا به پر. ڏسو هڪڙي حبشي بلال ۾. منهنجو مصطفيٰ منهنجو محترم منهنجي خواب منهنجي خيال ۾. منهنجو مصطفيٰ منهنجو محترم منهنجي خواب منهنجي خيال ۾. منهنجي نظر ۾ منهنجي فڪر ۾. منهنجي وصل منهنجي وصال ۾. منهنجو مصطفيٰ منهنجو محترم منهنجي خواب منهنجي خيال ۾. ڪڏهن مسجدن جي مان ۾. ڪڏهن جنگ جي ميدان ۾. ڪڏهن نعرہ تڪبير نعرہ تڪبير شان مصطفيٰ. ڪڏهن مسجدن جي مان ۾. ڪڏهن جنگ جي ميدان ۾. پڄي دين دنيا ۾ ويو. پڄي دين دنيا ۾ ويو. رڳو عمر 23 سال ۾. منهنجو مصطفيٰ منهنجو محترم منهنجي خواب منهنجي خيال ۾. جيڪو شافع محشر نبي ۽ ساقي ڪوثر نبي. جيڪو شافع محشر نبي ۽ ساقي ڪوثر نبي. منهنجي سيف الله ليجوي. منهنجي سيف الله ليجوي. آهي. نظر ان لڄپال ۾، منهنجو مصطفيٰ منهنجو محترم، منهنجي خواب منهنجي خيال ۾، منهنجو مصطفيٰ منهنجو محترم، منهنجي خواب منهنجي خيال ۾، منهنجي نظر ۾، منهنجي فڪر ۾، منهنجي وصل منهنجي وصال ۾، منهنجو مصطفيٰ منهنجو محترم، منهنجي خواب منهنجي خيال ۾. محبوب مان اوهان جي لڙڪن مٿان به صدقي، محبوب مان اوهان جي لڙڪن مٿان به صدقي، عرفات جي دعا ۽ سڏڪن مٿان به صدقي، عرفات جي دعا ۽ سڏڪن مٿان به صدقي، محبوب مان اوهان جي لڙڪن مٿان به صدقي، عرفات جي دعا ۽ سڏڪن مٿان به صدقي، طائف جي شهر وارن ڪيڏو ظلم ڪيو هو، رت سان جسم اوهان جو رنگين ٿي پيو هو، طائف جي شهر وارن ڪيڏو ظلم ڪيو هو، رت سان جسم اوهان جو رنگين ٿي پيو هو، ان پاڪ رت جي پيارا قطرن مٿان به صدقي، عرفات جي دعا ۽ سڏڪن مٿان به صدقي، چهري تي ظالمن جو ڌڪ تير جو هنيو هو، چهري تي ظالمن جو ڌڪ تير جو هنيو هو، رومال سان اهو رت حضرت علي اگهيو هو، چهري تي ظالمن جو ڌڪ تير جو هنيو هو، رومال سان اهو رت حضرت علي اگهيو هو، ميدان احد جي تن زخمن مٿان به صدقي، عرفات جي دعا ۽ سڏڪن مٿان به صدقي، بيٺا هيؤ رکي جو حمزه جو لاش آڏو، بيٺا هيؤ رکي جو حمزه جو لاش آڏو، ان ڏک جو ٿيو ته هوندو فلڪن مٿان پڙاڏو. بيٺا هيؤ رکي جو حمزه جو لاش آڏو، ان ڏک جو ٿيو ته هوندو فلڪن مٿان پڙاڏو، سر ساهه منهنجو ايڏن صدمن مٿان به صدقي، عرفات جي دعا ۽ سڏڪن مٿان به صدقي، هڪ پاس شان ايڏو فلڪن مٿان گهمون پيا، هڪ پاس شان ايڏو فلڪن مٿان گهمون پيا، ۽ ٻئي طرف تڏي تي ساري عمر سمهون پيا، رحمت جي تن رموزن رازن مٿان به صدقي، عرفات جي دعا ۽ سڏڪن مٿان به صدقي، نالو مٺو محمد، نالو مٺو محمد، جنهن شعر ۾ لکيو ويو، ڪنهن ڌن ۾ شعر ڳائي اسٽيج تي چيو ويو، حسني مان شاعريء جي ان فن مٿان به صدقي، عرفات جي دعا ۽ سڏڪن مٿان به صدقي، محبوب مان اوهان جي لڙڪن مٿان به صدقي، عرفات جي دعا ۽ سڏڪن مٿان به صدقي. ملڪ مدينو پار گهمي آ. ساري عمر پيو ساريندين ملڪ مدينو پار ڏسي آ. الله سائين کان دعا آهي ته الله تعالي سڀني ڪلمي پڙهندڙن کي حياتيء ۾ ڀلا هڪڙو ئي دفعو حرمين شريفين جي ادب احترام سان زيارت نصيب فرمائي. بيت الله جو طواف روضه رسول جي زيارت سڀني مؤمنن کي نصيب فرمائي. چي ملڪ مدينو پار گهمي آ، ساري عمر پيو ساريندين، گنبد ۽ مينار ڏسي آ، ساري عمر پيو ساريندين، گنبد ۽ مينار ڏسي آ، ساري عمر پيو ساريندين، ملڪ مدينو پار گهمي آ، ساري عمر پيو ساريندي، گنبد ۽ مينار ڏسي آ، ساري عمر پيو ساريندي. او جاتي منهنجا سائين رهن ٿا، رحمت جا اتي مينهن وسن ٿا، مينهن وسن ٿا. جاتي منهنجا سائين رهن ٿا، رحمت جا اتي مينهن وسن ٿا، مينهن وسن ٿا. ٿڌڙي هوا ٿڌڪار ڏسي آ، ساري عمر پيو ساريندي، گنبد ۽ مينار ڏسي آ، ساري عمر پيو ساريندي، ملڪ مدينو پار گهمي آ، ساري عمر پيو ساريندي. گنبد ۽ مينار ڏسي آ، ساري عمر پيو ساريندي. او هر هڪ شهر ۾ پنهنجي لئي آ، مگر مدينو اور ڪا شيء آ، اور ڪا شيء آ. هر هڪ شهر ۾ پنهنجي لئي آ، مگر مدينو اور ڪا شيء آ، اور ڪا شيء آ. شهرن جو سينگار ڏسي آ، ساري عمر پيو ساريندي، گنبد ۽ مينار ڏسي آ، ساري عمر پيو ساريندي، ملڪ مدينو پار گهمي آ، ساري عمر پيو ساريندي، گنبد ۽ مينار ڏسي آ، ساري عمر پيو ساريندي. او جاتي ڪبوتر هو هو ڪن ٿا، قسم خدا جو ڏاڍا وڻن ٿا، ڏاڍا وڻن ٿا. جاتي ڪبوتر هو هو ڪن ٿا، قسم خدا جو ڏاڍا وڻن ٿا، ڏاڍا وڻن ٿا. اهڙا ذڪر اذڪار ڏسي آ، ساري عمر پيو ساريندين. گنبد ۽ مينار ڏسي آ، ساري عمر پيو ساريندي، ملڪ مدينو پار گهمي آ، ساري عمر پيو ساريندي، گنبد ۽ مينار ڏسي آ، ساري عمر پيو ساريندي. او عرض چني مشتاق جو آهي، مولا مدينو سڀ کي ڏيکاري، سڀ کي ڏيکاري. عرض چني مشتاق جو آهي، مولا مدينو سڀ کي ڏيکاري، سڀ کي ڏيکاري. خوشبو عطر هٻڪار سنگهي آ، ساري عمر پيو ساريندي. گنبد ۽ مينار ڏسي آ، ساري عمر پيو ساريندي. ادا هن کان وٺي آ طالبن جي صدقي چئون قرآن جا حافظ آهيون اسان پنهنجي ڳالهه تان لهون ٿا. جزاڪ الله. پهريون ڀلو ٻيو ٽيون ۽ آ ڀلو چوٿون. پهريون ڀلو ٻيو ٽيون ۽ آ ڀلو چوٿون. پنجون ڇهون ستون سڀئي سچار صحابا دلدار صحابا. صحابه جو تعداد. ڪم و بيش 1,24,000. انهن ۾ طبقا، مقام. انهن مان ڏهه صحابه سهارا اهڙا آهن، جن کي امام الانبياء پنهنجي زبان مبارڪ سان نالو کڻي فرمايو ته تون جنتي. ڏهه، گهڻا هئا؟ فرمايو ته ابوبڪر في الجنه، عمر في الجنه، عثمان في الجنه، علي في الجنه، طلحه في الجنه، زبير في الجنه، ابو عبدالرحمان بن عوف في الجنه، عبدالرحمان بن عوف في الجنه، ابو عبيده بن جراح في الجنه، سعد في الجنه، سعيد في الجنه. ڏهه صحابه نالو کڻي چيو جنت جنت جنت. شاعر ٿو چئي ٿورڙو توجه ڪجو. پهريون ڀلو ٻيو ٽيون ۽ آ ڀلو چوٿون پنجون ڇهون ستون سڀئي سچار صحابه دلدار صحابه. اٺ نو ڏهه اٺ نو ڏهه کان پوء سوا لک تائين سڀ. اٺ نو ڏهه کان پوء سوا لک تائين سڀ. منهنجا رهبر منهنجي سر جا سائين سڀ. منهنجا رهبر منهنجي سر جا سائين سڀ. نوڪر انهن جو مان منهنجا سردار صحابه. دلدار صحابه پهريون ڀلو ٻيو ٽيون ۽ آ ڀلو چوٿون پنجون ڇهون ستون سڀئي سچار صحابه دلدار صحابه جبلن جيڏا قرب انهن تي پرور جا جبلن جيڏا قرب انهن تي پرور جا. ڪلمو پڙهي شاگرد بڻيا سرور جا ڪلمو پڙهي شاگرد بڻيا سرور جا ايڏا ڀلارا ڀاڳ ۾ نروار صحابه دلدار صحابه پهريون ڀلو ٻيو ٽيون ۽ آ ڀلو چوٿون پنجون ڇهون ستون سڀئي سچار صحابه دلدار صحابه. آهي محمد پاڪ مٺو گل بلبل هو آهي محمد پاڪ مٺو گل بلبل هو نور نبيء جا شعاع ۽ حق جا مشعل هو نور نبيء جا شعاع ۽ حق جا مشعل هو گونجن ٿا ذڪر خير سان چوڌار صحابه دلدار صحابه. چند برا ۽ بڇڙا تن جا مخالف ٿيا چند برا ۽ بڇڙا تن جا مخالف ٿيا. قادر داد ڪري ٿو باقي جڳ وهوا قادر داد ڪري ٿو باقي جڳ وهوا. ٿي پيا وفا ۽ عشق جو معيار صحابه دلدار صحابه. تعليم القرآن حماديه ديني علم جو آ دريا تعليم القرآن حماديه ديني علم جو آ دريا جنهن مان فارغ ٿين پيا اڄ ننڍڙا حافظ چار مٺا تعليم القرآن حماديه. اڄ ننڍڙن جي دستار آ، رحمت جي وسڪار آ، تر سڄي ۾ هي کنڊي واهه جو هٻڪار آ. ننڍڙا وڏڙا هيئن ٿا چون، تن کي مبارڪون لک هجن. ننڍڙا وڏڙا هيئن ٿا چون، تن کي مبارڪون لک هجن. دل لڳائي سهڻن جن 30 سپارا ياد ڪيا. تعليم القرآن حماديا ديني علم جو آ دريا. جنهن مان فارغ ٿين پيا اڄ ننڍڙا حافظ چار مٺا. تعليم القرآن حماديا. حافظ القرآن بڻيو هڪ عبيد الله مٺو، جنهن علم باب عمر کان پرايو آهي پرايو واهه سٺو. قرآن جي اکرن ساڻ جڙيل روشن جنهن جي ٿي وئي دل، قرآن جي اکرن سان جڙيل روشن جنهن جي ٿي وئي دل، باغ محمد جو ٿيو مالهي بخت وڏا ٿيا تنهن جا ڀلا، تعليم القرآن حماديا ديني علم جو آ دريا، جنهن مان فارغ ٿين پيا اڄ ننڍڙا حافظ چار مٺا، تعليم القرآن حماديا. وقار احمد بن عاشق علي نادر علي بن علي حسن هن اداري مان ڪيو مرتبو حاصل مٺن محمد عيسيٰ بن محمد امين علم سکيو سهڻي يا مبين محمد عيسيٰ بن محمد امين علم سکيو سهڻي يا مبين جنت جي ٿا جنت جي ٿيا تاج جا وارث چارئي حافظ دلربا تعليم القرآن حماديه. ڪيا ٿي گيا با پيٽرول ويو ها ادا تون ساڻو صرف تو پراڻو آ چئو ڪيئن تون ڪلاڪ اڳ ۾ بند ڪري آ چئو بند ٿو ٿئي بند ڪري ڇڏيان پاڻي هاڻي نه هاڻي ان ٽائيم تي ڪاڏي وڃو اسان جو ته ڇڙو جلسي وارن جو ڏوهه آ پر سڀني هلو هلو صحيح آ اچي ويو ني ها نه ته منهنجي گاڏيء مان ڪڍوس. تعليم القرآن حمادي ديني علم جو آ دريا، جنهن مان فارغ ٿين پيا اڄ ننڍڙا حافظ چار مٺا. تعليم القرآن حمادي. سائين عبدالقيوم پهتو پهتا ٻيا عالم سچا. سائين عبدالقادر مٺو گادي نشين پڳو دل ربا. آيا به آهن ڪڏهن ڪوڙ ٿا ڳالهرايو. ايندا پيا نه ها بابا ائين ڪجو متاري ها نه مان ته تڪڙ نه ڪئي اڳ ۾ ڏنو اڃا ته مان گهڻو دير ڪئي ها. سائين عبدالقيوم پهتو پهتا ٻيا عالم سچا سائين عبدالقادر مٺو گادي نشين پڳو دل ربا طلبا جي دستار ۾ آيو هلي اڄ پيار ۾. محفل جي هن مور پياري. اوڙي هي ته منهنجو نالو آهي. حاجي هن محفل جي هن مور پياري حاجي امداد نعت چيا تعليم القرآن حماديا سولنگي غلام رسول مهتمم جنهن جو اعليٰ جنهن کي درگاهه هاليجيء وارن سندي آهي دعا. سولنگي غلام رسول مهتم جنهن جو اعليٰ جنهن کي درگاهه هاليجيء وارن سندي آهي دعا. دعائن جو آ رنگ لڳل ٻيڙو سدائين آ تريل ڪڏهن نه هن جو هٿ منهنجو آ اهڙي آهي ٿيل دعا. تعليم القرآن حماديه ڏيو مبارڪ سڀ ادا حافظ محمد عمر کي جنهن جي محنت سان ڦٽن گل پيا سهڻا هتي ڏيو مبارڪ سڀ ادا حافظ محمد عمر کي جنهن جي محنت سان ڦٽن گل پيا سهڻا هتي تنهنجي ڪهڙي ڳالهه ڪيان رب جو آ فرمان عيان دين جي درس ڏيڻ وارن تي رب جي آهي هوندي رضا. تعليم القرآن حماد ديني علم جو آ دريا، جنهن مان فارغ ٿين پيا اڄ ننڍڙا حافظ چار مٺا، تعليم القرآن حماديه هن اداري کي خدا تون سدا آباد رک، ڏينهن قيامت تائين هن کي تون مٺا رب شاد رک. هن اداري کي خدا تون سدا آباد رک، ڏينهن قيامت تائين هن کي تون مٺا رب شاد رک. سولنگي صابر جي اها دعا هلندي رهي تعليم اها مرڪز دين جو آهي وڏو هي ڳوٺ ڪڙڪ ۾ واهه واهه تعليم القرآن حماديه ديني علم جو آ دريا جنهن مان فارغ ٿين پيا اڄ ننڍڙا حافظ چار مٺا تعليم القرآن حماديه. مولانا اوهان کي جماعت جي لاء ٻڌايو. سچ اهو آ جو الله تعالي توهان ۽ اسان کي حياتيء ۾ اها حقاني جماعت نصيب فرمائي آ. اڳتي ڇا ٿيندو اهو الله ئي ڄاڻي ٿو. پر مان پنهنجي رب جي انهي عطا تي جيئن شڪريو ادا ٿا ڪيون ته الله تعالي اسان کي اڻ گهريو محبوبن ڪريمن جو امتي بڻايو. سچ اهو آ ته الله تعالي اسان کي اڻ گهريو اهڙي جماعت سان نسبت عطا ڪرائي آ. هيڏو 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 ماحول بگڙيل آ جيڪو علماء کي برداشت ئي نٿو ڪيو وڃي. تڏهن ته مولانا فرمايو نه پوء انهن انهن دوستن کي چيائين ته توهان ٻڌايو ته توهان تي مٿو جو هو نه زور ته اهو مولانا اسيمبليء ۾ نه اچي. بهرحال ايڏي ايڏي حالت خطرناڪ آهي ديندارن جي لاء، ديندارن ۾ به فقط توهان ۽ اسان جي لاء. تنهنجي ڪري ذهن تي اها ڳالهه هجي، حياتيء ۾ آهيون، ڪجهه مسئلو ڪونهي. مان ته چوان ٿو 50 رپيو ان جي فيس آ، توهان سئو رپيو به ڏئي ڪري فارم ڀرايو. ڳالهه سمجهه ۾ آئي؟ مان الله کان دعا ٿو ڪيان ته الله تعاليٰ سمجهه عطا فرمائي. هاء هاء بس هاڻي. چي دين جمعيت طاقت آ. دنيا زور لڳائي بيٺي آ ته مولانا فضل الرحمان کي ڪنهن ڪنهن معاملي ۾ ڦاسايون پر الله تعالي ان مرد قلندر جي حفاظت فرمائي آ. ڪا به ڪرپشن اڄ ڏينهن تائين ثابت ڪوئي نه ڪري سگهيو. تڏهن ته مولانا چوندا آهن ته سچ ته بيٺو نچ، جنهن کي سچ آ ته پوء ان کي ڪنهن جو خوف خطرو ئي ڪونهي. الله تعالي ان مرد قلندر جي حفاظت فرمائي. چي دين جمعيت طاقت آ. ٻي ڳالهه به ٻي ڳالهه به ٻي به ڳالهه متان ڪڏهن ڪڏهن دوست ائين ڪندا آهن. توهان جو مولانا سان اختلاف ٿي سگهي ٿو، مولانا محمد صديق سان اختلاف ٿي سگهي ٿو، هنن بزرگن سان ٿي سگهي ٿو، جماعت سان اختلاف نٿو ٿي سگهي. متان ڪڏهن هنن ڏي ڏسي ڪري چئو ته اهي اسان جي ڪهڙي ڪم اچن، ڪم اچن نه اچن توهان الله جي خاطر جماعت جي پرچي ڀريو. اهو ذهن تي هجيو. متان چئو ته اسان جو فون نه کڻندا آهن، متان چئو ته اسان ڏي ڏکي وقت ۾ نه ايندا آهن، نه اچن، نه اچن، اسان الله خاطر جماعت سان آهيون. ڳالهه سمجهه ۾ اچي ٿي، اهو ذهن رکو. چه دين جمعيت طاقت آ، نيڪ نصيب قيادت آ، جنهن تي هٿ الله جو آ، اهڙي پنهنجي جماعت آ، دين جمعيت طاقت آ، عالم فاضل رهنما، جنهن ۾ بزرگ اڻ ڳڻيا، سچا قائد سر بسر، سچن ماڻهن کي وڻيا. ڪهڙي ويهي تور ڪجي، سچن تان سر گهور ڪجي، شرڪ ڪفر ۽ بدعت کان، جن ڪئي جام بغاوت آ، دين جمعيت طاقت آ، ظلم ستم جي راهه ۾، بڻ بيهي ديوار آ، هار ۾ توڙي سوڀ ۾، هن جو ٻيڙو پار آ. ديني ڇانو جمعيت تي، پوري پياري شريعت تي، حاصل پنهنجي جماعت کي، هاديء جي ڪا هدايت آ، ديني جمعيت طاقت آ، پوري پاڪستان ۾ اهڙي نه ٻي تنظيم آ. جيڪي به آهن جمعيت کان گهٽ، چئو ابا جيڪي به آهن. جمعيت کان گهٽ. جيئن تعليم جي حوالي سان قرآن پاڪ جو حافظ عالم قاري اهو قاعدي کان وٺي پڙهڻ وارو گهٽ ڪونهي پر مٿيون درجو آهي جيڪو عالم فاضل بڻجي پوي جيڪو قرآن جي رمزن کي ڄاڻي اهو ٻين کان وڌيڪ آهي. قاعدي پڙهڻ واري کي گهٽ نه چئبو. جيڪي تنظيمون پنهنجو اخلاص سان ڪم ڪرن ٿيون انهن سان ناهي انهن تي ڪو حرف ڪونهي پر سڀني جي اڳواڻ جمعيت علماء اسلام آهي ڇو ته جمعيت علماء اسلام ئي ڪوشش ٿي ڪري ته قرآن جو قانون پاڪستان تي اچي. پاڪستاني ملڪ ۾ آئين قرآن وارو هجي. ٻين تنظيمن ۾ ڏسندو ته اتي اهو فارمولو ڪونهي. اتي ڪي چوندا ته صحابه جو قانون پاس ڪرايو وڃي. چوندا حڪومت کي. ها نه ختم نبوت جي مسئلي ۾ بابا قاديانين کي سزا ڏني وڃي. چوندا حڪومت کي. هيء جمعيت علماء اسلام چوي ٿي ته اها حڪومت توهان قبضو ڪيو نه ته پوء توهان کي ٻئي چوڻ جي ضرورت نه پئي آٽوميٽڪ ڪم هليا وڃن. ڳالهه سمجهه ۾ اچي ٿي. چي پوري پاڪستان ۾ اهڙي نه ٻي تنظيم آ هر پاسي کان حق جي هيء ڪندي تعظيم آ ٿوريون ٿوريون غلطيون ڪندو ڇو ته ٺهيو مٽيء مان بندو ٿوريون ٿوريون غلطيون ڪندو ڇو ته ٺهيو مٽيء مان بندو ماڻهوء کي هت رکڻي بس نيت صاف نهايت آ دين جمعيت طاقت آ انشاء الله ملڪ ۾ آڻيندي شرعي نظام پنهنجي جمعيت کي وڻيل قادر جو آهي ڪلام امن امان شريعت ۾ سچ رفيق حقيقت ۾ هن ۾ شامل هن ۾ شامل کوڙن کي بخشي رب ولايت آ دين جمعيت طاقت آ.